الحديث الثامن عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. رسول الله جد. أما كنا كتبين يكون رسول الله جاء، رسول الله جاء، وأن محمدا رسول الله. آية وأن محمدا رسول الله. آية أكستن أذانت الليل دوبا. ويقيم الصلاة ويؤتوا الزكاة فإذا فعلوا ذلك عصموا مني دماءهم وأموالهم إلا بحق الإسلام وحسابهم على الله تعالى. رواه البخاري ومسلم. عن ابن عمر الممري ترانسي أديسا رضي الله عنهما إسال من الرا الله جبا سافقيسو أن رسول الله صلى الله عليه وسلم رسول ربي قال نجري: أمرت أججميت جرا أججمه أن أقاتل اللولو أججمه اللولو أججمه أن لولو أججمه الناس نما مشركات ور أهلي كتابا يوت أن أمه حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون. حما إسان جبرا كنانتي لولانين يو ور أهلي كتابا يهودا بنصارى يو إسان جبرا أورجتا لولانين يو إسان جبرا نماف كنن لولا الرئيسان. آية ورما كان أمو يو فدان جبرا رافوداني يو فدان أمو إتي لولان إسلامنا مالي سنين ران قبلوا يجو دندان حتى يشهدوا حما بكنت أن شأني لا إله حقا جبرمان انجرو جتشو إلا الله الله ملئ أبدا جدوبا حنق إسلامنا قبلنو لولي ناف كافر جدوت هن دابتو جي رسولي يرو هندا نتي كافرا في نتي أدوي إجديقاتي وليف. وأن محمدا نبي محمد رسول الله إرقما الله تجتشو حم بيكنت ويقيم الصلاة صلاة دابو حم بيكنت ويؤتوا الزكاة زكاة كنتو حم بيكنت فإذا فعلوا يرود لغن ذلك سن عصموا تيفتني جرا مني نرى تيفتني جرا عصموا تيفتني جرا مني نرى تيفتني جرا دماءهم ديغان إساني دماءهم ديغان إساني تيفتن جري yoo silaa kana dalaguu baatan salaatuu baatanii toohida qabaachuu baatanii zakaa kennatuu baatan dhiigni isaanii tiifamu. Yoo isaan salaatanii zakaa didanillee ittiin lolan jihaada itti godhan hanga zakatti amananii hamma kennanitti. Yoo isaan salaata salaatanii gartee yoo isaan zakaa kennatanii salaata didanillee hanga isaan salaatanitti itti jihaadan dhiiga isaanii gannaqama. عصموا مني نرى تيفة دماءهم ديغان إساني وأموالهم هروان إسانيتس إسان الدولاني هري الراسامني يوان أما لكاومي كان كيسا توكو كريسان تاته نساممن نأجفمن إلا بحق الإسلام حق إسلام الناتين ملئ حق إسلام الناتين ملت آية إلا بحق الإسلام ديغولي إساني تيفتن هوري إساني تيفتن حق إسلام الناتين ملت غاف صلاة أبني زكاة بافتني توحيد قبتن ديغ إساني هوري إساني تيفتن حق إسلام الناتين ملت يو حق إسلامنا بل ليس ملئ ججو غاف زكاة كنو ديدن dirqamatti zakaa irraa fuudhan. Aya yoo isaan didan yoo ni lolaniin yoo isaan nama ajjeesan ni ajjeefaman dhiigni isaanii gaafsan ni jiga. Hayin islaaminaan yeroo islaaminaa seenan namarraa qabdu kana jechuu ni guutama. Yeroo gartee nama tokko ajjeesan ni ajjeefaman kafalamuu qaba jechuu islaaminaan hayin isii kana yeroo gumna dalagee ni ajjeefama. Yookaan biyya ari'ama dardaraaf dardartitti yoo taate dhibba garafanii biyya ari'an ganna tokko. وحسابهم كيس إساني هرقون على الله الله الرتي تهادا تعالى ألتأهلتين وحسابهم كيس إساني هرقون إسان سنقا قرتون هرقون على الله الله الرتي تهادا سربي تركا قبيتشو رواه البخاري ومسلم. آية بردوبا نما لفظي لي حرفي تكن cabsine.